السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعتاں صحتاں فٹ ہن؟ سنگت، اڄ میں دل کردا پیا میں کہ نہیں ویڈیو ٻاہر کہیں یار نہ بھیڄوں۔ تے میرا دل تھوڑا جیہا بڑی طرح تھیا، بڑا مطمئن تھیا، میں یار سنگت the phone شون رابطہ شابطہ میں تھیندا نہیں۔ چلو جیڑھا بھرا ساݙی ویڈیو کوں ݙیکھسی، اے ویڈیو کوں شیئر کریسی تے لائک تاں ضرور کریسو، او تاں میکوں پتہ ہے۔ باقی سبسکرائب تساں زور ݙیسو کرو، میں تاں آہدا پیا ہاں۔ او سبسکرائب والا بٹن زور ݙیوائے۔ کیڑھے بٹن تے یار، او رتا ہک بٹن کھڑا ہوندے۔ او یوٹیوب تے ویندے رتے بٹن دے نال ہک والا وی کالا کھڑے، او کالا کر کھڑیندے، رتا کر کھڑیندے، ایویں گڑدھال لڳا پیا ہوندا ہے۔ تساں اوکوں کالا کریسو رتے کوں۔ تے میں اسی اڄ ٻیٹھا ہاں، میرے دوست احباب سارے میرے نال ٻیٹھے ہن۔ تے سئیں میں انہاں دا تھوڑا جیہا ساݙی گبول برادران، تے میں تھوڑا تعارف کرویساں تہاکوں۔ سردار قیوم خان صاحب، تے سردار یاسین خان گبول صاحب، سردار اسد خان، اے تاں تہاݙا خود نامزد شخصیت ہے، اے تاں ڄاݨدے ہو آپ خود، کیونکہ انٹرنیٹ دی دنیا چ انہاں دا ناں ہے اڄ کل۔ ہاں سئیں، ہݨ پتہ کیا کریندے پیو، ویڈیو کوں شیئر تاں لازمی کریسو تے لائک we کریسو۔ تے یار، او ہک ساکوں یوٹیوب والے نکا ٹارگٹ ݙتے، تے او ٹارگٹ ون کرݨ واسطے اساں ویڈیو وی بݨیندے پئے تے اساں آیا پئے بھراویں دے سنگتاں ݙیہدوں یار، ساݙے نال کتنا محبتاں کریندن لوک۔ جیڑھا جیڑھا ساݙے نال محبت ونڈیسے نا، خلوص محبت، اے ویڈیو کوں سبسکرائب کرو۔ ساݙا چینل ہے جیندا ناں بلوچ دی جند ہے۔ پہلے ہک ویڈیو اساں بھری ہئی لالچی لوکیں واسطے سبق، تے اڳوں ہݨ اساں ویڈیو ہک بھریندے پئے سے جیندا لالچی یار واسطے سبق۔ بالکل سیم ٹو سیم کہاݨی ہوئے، یعنی کہ یار دے وچ بڑا زبردست فرق ہے۔ تے محسوس وی تہاکوں تھیسی یار، لالچی یار کیڑھے حساب دیاں ڳالھیں کریندے، کیا حساب ہوندے۔ انشاءاللہ تعالیٰ۔ اڄ تاریخ کیا ہے قیوم خان؟ اڄ سئیں 18 تاریخ ہے۔ 18 تاریخ، انشاءاللہ تعالیٰ تقریباً پہلی تاریخ دے نیڑے تیڑے او تہاکوں ویڈیو اساں ݙے ݙیسوں، جیندا ناں ہے لالچی یار واسطے سبق۔ تے ساݙے چینل کوں بھلسو وی کائنا۔ تے یوٹیوب ساݙا چینل ویڈیو کوں لائک کر چھوڑیسو۔ ہاں سردار صاحب، تساں کیا آکھو؟ نال سبسکرائب وی کریسو بھراؤ۔ اصل تساں کیا پیغام؟ کچھ نہیں آکھ سڳدے۔ ٹھیک ہے بھائی، اسد بھائی بڑا مصروف بندے نے، ہݨ تک کیا آکھو بھائی، انٹرنیٹ دنیا جنہاں دا ناں ہے سی اپݨا۔ باقی انشاءاللہ تعالیٰ دوستو، اڳلی ویڈیو دے ملاقات تھیسی تے ہوں ویڈیو دا تہاکوں ݙسیندا ٻیٹھاں نا، بالکل بھلسو کائنا، تساں اگر گھنٹی زور ݙیسو نا، تہاکوں ویڈیو ضرور مل ویسی۔